غادي نطبقوا ليها، ماذا بيا تقولي بلي les opérations رانا نتقاطع ما يفعلش بلي رانا في العطلة المدرسيه، لازم تبداهم دركا، c'est la période. سيدي امين عام، انا جيت مع رئيس الدائرة ولغينا les entreprises qui doubler les normes. لازم نديرو كيما درنا السنة الماضية خلال العطلة، نكملوا كل التهيئه على مستوى المؤسسات، ماشي غير تاع مستوى المؤسسات ولكن لكل البلديات. تفضل يا سيدي. نتكلم سيد رئيس البلدية، احنا لازم نعرفوا بلي عندنا 15 عملية يعني في تهيئة مدارس، وعندنا 17 عملية تجهيز المدارس، donc les opérationnelles اللي اليوم. سيدي مدير الادارة المحلية عندي محل متابعه نانستالي les entreprises à partir de la semaine prochaine نتكلم عليها. Le reste راني في l'attribution provisoire parce que حنا le montant supérieur، حنا le montant كبير على ال montant اللي حنايا طرحناه للمنافسة. Donc رانا في l'attribution provisoire، après غير نكملو ان شاء الله نزيدو وضع المدارس. واصل. مسجلة. طلبت كلمة طاقة السياسة. غير مطالبة، مسجلة غير مطالبة. تفضل الرئيس. هذا زيكم. ايش؟ Est-ce que عطيني مسجل avec l'engagement باش نطلقوا. La même chose, la semaine prochaine, إن شاء الله, يبدا ال projet. ترى جوان خلاص قال juillet، نسحبهم سبتمبر، ما يخلقهمش، عندنا انتخابات نحتاجوا هذه المؤسسات، donc عندنا شهرين، عندنا juillet شهرين. عملية تم تسجيل 10 عمليات كلها في طور الإنجاز، وبقي عملية على مستوى الإجراءات الإدارية على مستوى البلدية. عيطنا المقاولين وين عطيناهم تعليمات باش ان شاء الله يكونوا واجدين كما قلت سيدي الامين العام على الانتخابات ولا يسموا بكم البلد يكونوا واجدين. صيطناهم تاع لونسيناهم راهم نزيدوا نتبعوهم باش يكونوا كاع. العملية اللي لونسيناهم كاع، ما عندناش عملية لها. غادي يكون جاي. عندنا deux classes، ça y est c'est bon، ça y est راسلنا مديرية التربية باش يجيبوها وراهم يستعملوها. سيقول لك الاجراءات مازال ليس 500 دينار، شنو المشكل تاعها؟ عيط entreprise يزينيك entreprise. Ça y est c'est bon، في deux classes تاع التدفئه، يعني تساعد التدفئه لقسمين. بعثوا l'engagement. 10 عمليات كلها مسجلة، منها 5 عمليات في طور الإنجاز و5 عمليات غير مطالبة. تفضل الرئيس. 5 عمليات ذاكر كاين واحد عطينا OBS équipement، كان OBS 11 6، وربع عمليات سنة مداولة سنة عليها رخص donc c'est 50. غير عطينا مدة commande. والعمليات الأخرى؟ هذو هما كاين 5 اللي ماشي 5 على الطريقة زوج. عندنا وحدة OBS وربعة الأخرين ديال المداولة المصادقة على المداولة. Donc مازال عندكم، مازال طول الإجراءات، سبع فيها في المداولة والسيد رئيس. مازال مشكل تاع عيد برك، ان شاء الله نديرو هذا الكومون ان شاء الله. ان شاء الله الإطار الجاي ان شاء الله نطلعوا. حتى السيد انا صعيده بعديك جات التسجيل، donc راهي مسجله اصلا مسجله، وحتى l'entreprise ديالي كلش ان شاء الله بزاف بعد الاخر كاين 3 mois في l'école تاع 11 ديسمبر مسجل لديه entreprise واحدة مسجله تاع التسجيل هذه. بلدية واد الصباح 12 عملية كلها مسجلة، منها 6 عمليات منتهية، 4 عمليات غير منطلقة.